ناظرين شهيد ذوالفقار علي ڀٽو جي 45 ورسي اڄ ملهائي پئي وڃي. ڪراچي ۾ پيپلز سيڪريٽريٽ ۾ قرآن خواني ڪئي وئي، جنهن ۾ صوبائي وزير سيد غني، وقار مهدي ۽ ٻين شرڪت ڪري ڌرتي ٽي وي جي رپورٽر امداد سومرا سان پنهنجا ويچار هن ريت ونڊيا آهن. اچو توهان کي ڏيکاريون. اڄ 45 جيڪا ورسي اسان ملهايون پيا ان ۾ اسان مطمئن ان ڪري آهيون جو اڄ يوم شهادت تي سپريم ڪورٽ جي جيڪا راء آئي ان اهو مڃيو آهي ته ذوالفقار علي ڀٽو سان زيادتي ٿي، ناانصافي ٿي ۽ قتل جي ان ڪيس ۾ جيڪو ڪوڙو هو ان کي انصاف نه مليو. اڄ اسان چئي سگهون ٿا ته سپريم ڪورٽ پاڻ ان ڳالهه کي مڃيو آهي ته ذوالفقار علي ڀٽو بيگناهه هو. پيپلز پارٽي ڪي ڪارڪن ڪا ايڪ خوشي ڪي ساٿ غم ڪا امتزاج هي. غم تو هي ڀٽو صاحب ڪا بي بي ڪا همين ليڪن خوشي اس بات ڪي هي ڪي عام عوام ڪي ليي اور دنيا ڪي سامني وو موقف صحيح ثابت هوا جو ڪي پيپلز پارٽي ڪي ورڪر اس ڪي عهديدارون ڪا پهلي دن سي موقف ٿا ڪي ڀٽو معصوم هي. شهيد ذوالفقار علي ڀٽو هن ملڪ جو، ايشيا جو، مان چيان دنيا جو هڪڙو وڏو ليڊر هيو، جنهن کي 4 اپريس 1979 تي عدالتي رياستي قتل ذريعي قتل ڪيو ويو، سازش ذريعي قتل ڪيو ويو، اسين ان جي مذمت ڪيون ٿا. شهيد ذوالفقار علي ڀٽو جو جيڪو عدالتي قتل ڪيو ويو ۽ انهن پوري دنيا کي اهو مثال ٿا ڏيون ته ههڙو ليڊر ڪڏهن نه ٿيندو جيڪو عوام لاء شهادت ڏنائين. جو هم شروع سي ڪهتي ٿي اور پوري دنيا ڪهتي ٿي پاڪستان ڪا بچه بچه ڪهتا ٿا ڪي اس ڪا عدالتي قتل ڪيا گيا هي اور اس ڪي ساٿ انصاف نهي هوا هي تو آج عدالت ڪو ڀي ماننا پڙا. ڀٽو صاحب اگر هماري درميان هوتي تو پاڪستان آج دنيا ڪي ايڪ اسلامي ملڪون ڪي سب سي بڙي طاقت هوتا اس مين ڪوئي دو راء نهين هي.